نحن ما في معنا اسمها نلبس جوجي. زارة مو حلو للزلم، الزلم ما يلبسون زارة. لا ما ايه دغري انا دغري زارة بس للنسوان بس. ايه نسوان بس، اما نسوان كويس. ايه للنسوان كويس. انا رحت على زارة هنا مول في اسطنبول، فتت على زارة ما بيها لبس حلو. ايه دغري، اما انا علينا نحن على المرابط كثير حلو، انا كثير احب زارة. بس انا ما البس الا من جوتشي وعطوراتي جوتشي ساعاتي، والله بمزح. ايش بيك يعني اهم شيء. عندي الاناقة، اهم شيء عندي اللبس. انت معك سمان، انت سمان كثير. انا غني، الله عاطيني خير. عرفتي؟ انا ملياردير، ملياردير بس ما حد يعرفني. ايه مليار تاخذ فرشايه وحده مليار. اقول لك انا ملياردير، ملياردير، شلون اقولها؟ Çok baharat. Çok baharat عندي. Evet evet. ايه عرفتي؟ واحب علي اللبس هيك لبيس. تعالي اشوفك شغله، اصبري اصبري اشوفك شلون البس. عشان اشوف. تشوف تقولين هذاني؟ يلا دحقي دحقي. يلا هلا. Bütün her şeyim Gucci diyor, milyarların giysisine bak. دحقي. ايه شفتوها؟ انا لبيس انيق، اني جوتشي اللي عرض خاص بها وكفوت جوتشي. بلك انت غير جوتشي بس تلبس. هلا هلا يا الله. ملبس الا جوتشي بس جوتشي. ايه بس جوتشي، غير جوتشي ما في، ما يصير. البس بلا البس براده. ايه والله براده. براده البس براده البس بس برجلي، بس بالرجل اجيب براده. باقي ما تبقى عرفتي؟ اجراباتي ما اجيبهن الا من شو اسمه؟ اجرابات اللي البسهن كلهن نايكي. الله معروفة. ايش بيك؟ انت زلمة، انت شايفه هسه لبسي وهيك هيك انه هاي وضعي. عشان بس اشوف اطلع مرقته ماركة. ها عشان يكتب ما اقرا. هذه بس بالبيت، هاي تحت الهدوم، تحت الهدوم، تحت الهدوم تلبسوا هاي. هذا البسه جوا الهدوم مشان يركز الهدم. ايه فهمته. يعني الهدم الماركة لما يجي فوق الهدوم هذا يجي ثابت، يجي عليه. ايوه 100%. ما ادري شلون زبطت معاي هاي. تمام nice very good. عرفتيه؟ ايه عرفته. الشموره. بس اني وقت افوت على المول يجوز اقلب كل المول وما الاقي قطعه حلوة. بس تروح على المول في اسطنبول ايش قد تحط اسمان؟ ها؟ ايش قد تحط مصاري؟ شنو؟ ان شاء الله تروح على الشفيريش. دحقي شلون اجوخ، دحقي جوتشي، دحقي. بلي شقله تفكريني هي؟ ايش قد احط مصاري؟ يعني وقت اروح اشتري لبس احط شيء 4000 دولار، 4 بس اجيب نعم. قطعتين. والله تكذب. ايش بدك؟ ما اكذب انا جخيل. والله تكذب. ما اكذب ليش اكذب؟ السمكين ما يحطون اوقات. ابوي اني ابويا ملياردير. انت ممكن تروح لمردين على الحمار. عني دحقي شايف بوطي؟ البوط هذا لابسه حقه 800 دولار. ابوه شخيخ. هلا فكريني هين. انا وقت اطلع البنات هيك يسوي ايش ثاني يسوون. هلا. خربت الدنيا، خربت الدنيا. الا الا الا. والله يلا diyor. بعدين شوفي اني بو امير، اني بو. طلع ايش يقولون؟ يقولون يكذب. منو يكذب؟ اني لا والله ما اكذب. هن يقولون، مو انا. هم يكرهوني، ما يحبوني. لا والله يحبوك. ما يحبوني هذول، يريد يخربون علاقتي معاك. الله يضربهم. يريد يخربون علاقتي معاك، انتبهي. في IP كانه كتبت لي شيء ما وصل. بس والله انا احبك حيل. بتحب اللش؟ اقول لك والله انا احبك حيل. انت Mardinli. Aynen Mardinliyim. Dalga geçiyorum. اقول لك انا احبك حيل والله. اجهيل يعني اجهيل اشني يعني ما فهمته. بس اريد اصور لاخوي اقول له فاتح live لا تقولي. اقول لك اني حيل احبك يعني çok seviyorum. انت اختي مثل اختي. الله razı olsun. انت زي اخوي. ايوه مشان ما تفكريني ادور زحافه، احبك مثل اختي وبس. Neyse انا اروح. وين تروحين؟ اروح يكفي arkadaşım. لا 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 تسوي لي انت زاد كذابه، تقولي لي اروح انام وظلي للصبح. إيه قوم ارقص، قوم قوم ارقص. لا ما اقوم ارقص، شنو اقوم ارقص؟ تعالي نلعب هيك، تعالي نلعب هيك. لا انا مو العب هيك، انت قوم ارقص. لا. دي انا اروح. الله يوفقك يا رب وانتبهي لحالك. نحكي بعدها كاطف ان شاء الله. ان شاء الله ان شاء الله. بدك شيء؟ Kendine iyi bak. Görüşürüz. Allah'a emanet. كذاب انا كذاب، ما البس من جوتشي، البس من السوق. تلبس مني؟ لا انت مو كذاب انت. لا لا كذاب، انا البس من السوق مشان ما يفكروني هسه شو اخبارات ويجون يخطفوني. هذا الله معك. كذاب والله، اشحر حق الخبز. لا لا انت مو كذاب انت. هذا. سلام. عليكم السلام. والله يجوز بناس بالبث هسه تقعد لي على باب البيت. يلا حيهم والله.